اسلام عليڪم. وعليڪم السلام. ڀائو سڄڻ ڇا حال آ خوش آهيو خير آ ڀائو دبا خير آ خير آ خوش آهيو ڀائو خير آ خوش آهيو خير آ خوش آهيو سٺا ٺاٺ مدد ڀائو قل پڙهو. بسم الله. اللهم صل علي محمد. ٻيو خبر بابي کي ڇا ٿي ويو؟ ڇا ٿيو ڇا هيس؟ ڇا پوء؟ پوء ڊاڪٽر واڪٽر کي ڏيکاريو ٿا؟ مان کي لڳي ٿو تنهنجو پيء مري ويو آهي توکي خوش آهي. ڪيئن لڳي ٿو توکي؟ يار حقيقت ۾ ڪو ئي ناهي وري کلي ڪري چئي ٿو نه نه مان خوش آهيان. ڀلا حقيقت ۾ ڳوڙهو آ نه تون روئين ٿو نه تون پار ڪڍين ٿو. اڙي لئه ڪڏهن مان توکي چوان ته پوء ٿو روئين. هي اوطاق تان جي آ. ناراض ٿي وئي آ. صلاح جي شيء هئي وئي آهي بابا. صلاح جي رضا ۾ راضي رهه بابا. ناراض ٿي وئي آ. رضا ۾ راضي رهه بابا. بس هاڻي الله جي شيء ناراض ٿي وئي آ. بابا هيڏو وڏو ڪمرو توهان کي اوطاق ڏئي ويو آ رات ملڪيت ڏئي ويو اٿو بابا گهڻي. اڙي بابا بس تون ناراض ٿو ٿي مان وڃان ٿو يار. نه ويو سائين ويو. چار ناراض ٿو ٿي يار. هي وايا ٿا ڇوڪرو توهان جي نه ڪيو توهان ويو توهان. هن کي ٽينشن آ. هي اوطاق توهان جي آ. بلڪل توهان جي آ. نه سائين پاڙي وارن جي آ. اسان هي ويٺا آهيون ته اسان جي آ نه بابا سائين. سائين اسان هاڻي هن ڀائو وارن کان پڇا ڪيوسي هاڻي توهان جو هي پيء هيو ڇا؟ جي سائين مان هن جو وڏو ڀاء آهيان نه. اڇا وڏا ڀاء توهان آهيو. پوء توهان جي اک ۾ ته ڳوڙهو نه آهي. سائين ماٽيلو پيء هيو اسان جو. ماٽيلو پوء توهان جو ڇا ٿيندو؟ توهان ٻنهن کان گهڻو ڏک هن کي آ. بلڪل سائين. چهرو ڏسو ته اڄ نياڻي رسي وئي آ ڏسو. هل ڇڏ ٻي ڳالهه کي، ٻيو خير آ. سمجهين ٿو بس هاڻي علاج شئي وڃڻي وئي وڃڻي کي ڪير روڪيندو هاڻي نه موٽائي ٿا چئون سائين موٽائي ٿا چئون. ڀلا ڏي خبر اهو تواري ڀاء جي جيڪا شادي هئي اسان آياسين جتي ياري پوء اسان وٽ ۾ الائي ڪهڙو سر هلي پيو مان ڪڏهن ڪڏهن کلندو آهيان الائي توهان کي ياد نه آهي ڇا؟ منهنجو لکن جو ليڊر ويٺو آ منهنجو لکن جو ليڊر. اڙي ڀاء حال ڏس اڙي تنهنجو ته پيء گذاري ويو نه. ته ڀاء جيترا ڳالهه جو اڙي ڪي ته مان ته خوشيء واري ڳالهه ٻڌايو نه ڀاء. توکي عقل نه آهي ته مان فوتگي تي آيو آهيان مان کي بيستو نه ٿو ڪرين نچڻ شروع ٿي ويو آهيان. لعنت لارائي نه پٽڪو وڏي ڀاء جو. مان کي به لڳي ٿو ڪم هيو ڪو. بس نه آهي نه ٻارا واهياتي ڪئي اٿئي. تان مون سان ڳالهايو سائين. هي بيڪار ماڻهو آ نه. نه ڪجهه به نه توهان بس اهي ئي توهان جا ڪم ٻيو وري ڇا توهان چئو پيا بابو مري ته ڪجهه کائون ڪجهه پيئون انجواء ڪيون. يار ڪيئن ڀلا هاڻي پاڙو فوتگي آ ڪيئن خبر نه پوندي. ادا هاڻي توهان مون کي صلاح ڏيو ادا هاڻي ڳالهه ٻڌو ڀائو مون کي صلاح ڏيو ادا چپ ڪر ادا ننڍا چپ ڪر ادا هاڻي صلاح ڏنو ڪي 3000 پئسا مليا آهن هاڻي پئسا اهي ڪاڏي ڪيون هي چئي ٿو مان اي سي هڻايان صحيح مان چوان ٿو پوء وارو وارو ڪيان. صلاح اهڙي گهڻو ڏي. اي سي. جيڪو نه سائين چڱو مڙس پاڙي جو آ. ڪوٽ نه ڇڏيو ته وڏيرو آس پاس ۾ نه ڪو ڇڏيو ته اسان جو وڏو دوست پيارو دوست آ چڱو مڙس آ. 10 ته گهر ٺاهيا اٿئين 10 گهر ٺاهيا اٿئين. هڪ وي آء ماڻهو آ. نه ٿا رشڪو نه ٿا سمجهندو ڪر ٿا. يار باقي توهان جي ڪا ڳالهه سمجهه نه آئي ماڻهو موڪلاڻي ناهي. هلو ٿا. پوچي به ناهي ڪائي ضرورت بابا هليو بابا.